बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। क्लास 10th फिजिक्स चैप्टर नंबर 2 साउंड चे दा अब स्टार्ट कऊ। साउंड तश्तियई साउंड प्रोड्यूस कीजी सरंगे, साउंड प्रोपेगेट कीजी सरंगे और साउंड डिटेक्ट कीजी सरंगे। दो टॉपिक्स पर डिस्कशन कऊ। साउंड चे दा दे उर्दू के मतलब दा आवाज सा मतलब दा आवाज पश्तो के हम आवाज वेती सही थे आवाज जाग वेती साउंड यही आवाज था तशती यही आवाज था ओसे फिजिक्स के दे चे कला मुड़ा कंसेप्ट स्टडी कऊ दे दे पर अब मुड़ा यो ब्रांच स्टडी कऊ आगे था एकॉस्टिक्स यही सही थी यही एकॉस्टिक्स ए साउंड स्टडी कवाने दे पर फिजिक्स की यो ब्रांच था आगे था एकॉस्टिक्स यही सही थी यही एकॉस्टिक तो चे कला हाँ साउंड स्टडी का है क्या ना देवे तब कुम ब्रांच की स्टडी करे एकॉस्टिक तो ना सुख पूछते रहो कि व्हाट इज एकॉस्टिक तो बता सही थे चे ब्रांच ऑफ फिजिक्स इन विच वी स्टडी अबाउट साउंड इट्स प्रॉपर्टीज एंड इट्स एप्लीकेशन एकॉस्टिक तो शदा ब्रांच ऑफ फिजिक्स द फिजिक्स ब्रांच था इन विच वी study about sound, its properties and its applications. Acoustics the physics branch था चाहे कि मुझे तैसा स्टडी करूँ ए साउंड प्रॉपर्टी स्टडी को साउंड स्टडी को और आगे ना लेवा दे साउंड तशा स्टडी को एप्लीकेशन स्टडी को तशा स्टडी को एप्लीकेशन आवाज चित्त दे फिजिक्स को कुम ब्रांच के स्टडी कवे आगा एकॉस्टिक तशा दा एकॉस्टिक स्टडी चित्त शुरू के एक बतो दा पता बोले कि साउंड तशा दा साउंड से प्रॉपर्टीज दी और साउंड से एप्लीकेशंस दी नोटोल ना अवाल इमुजा स्टडी का ऊंचे साउंड खपल तशा दा व्हाट इज साउंड व्हाट इज साउंड तो सो क्वेश्चन वगी चे व्हाट इज साउंड वे बता सही है चे साउंड तशा दा साउंड बेसिकली एवा मैकेनिकल वेव दो एवा एनर्जी दो चागा दे वाइब्रेशन एवा जे पैदा कीजी और मुश्तरकवी सेंसेशन ऑफ हियरिंग तशर कही सेंसेशन ऑफ हियरिंग उसमें साउंड डिफिनेशन मुझे सरेंगे कहूं form of energy produced due to vibration and gives us sensation of hearing. Sound चे दा बेसिकली दे एनर्जी ओ किस्म दा चागा पैदू कीजी चाना ए वाइब्रेशन ना और मुश्तशर कई सेंसेशन ऑफ हियरिंग या दा से हवाइश हो डिफिनीशन दा से कवाइश हो मैकेनिकल वेव दो तो मैकेनिकल के बेकुम आवा दो longitudinal sound चे द मैकेनिकल वेव दो which consist of continuous compression and rarefaction साउंड चे दा वा मैकेनिकल वेव दो मैकेनिकल चाहे था मीडियम पुचारवी और दा के मुसलसल कंप्रेशन खवी और मुसलसल तशई पके रेयरफेक्शन तशई पके रेयरफेक्शन कंप्रेशन ते रेयरफेक्शन तो स्तमो लॉन्गिट्यूडिनल वेव की वैल्यू को ब्या बे हदाल तक तवशे उस दीदरो से से पूछ लो करना साउंड बेसिकली एवा वेव दो साउंड बेसिकली एवा एनर्जी दो चागा दे वाइब्रेशन एवा जे पैदा कीजी और मुश्तसर कभी सेंसेशन ऑफ हियरिंग कर कई दे अरवेदन एहसास रकई ए दे वाजी मुडो वूरू सकऊ वूरू ओ साउंड चिदा आगा तद्रेश ही न चिदी आगा डेर इंपॉर्टेंट थी
यो प्रोडक्शन, यो प्रोपेगेशन और यो डिटेक्शन. प्रोडक्शन, प्रोपेगेशन एंड डिटेक्शन دا درې شینو چې موږ سره اویلیبل وي به موږ سره ساوند پراپرلی موږ سټډي کوای شو. ساوند چې دا بیسیکلی پروډوس کیږي اچا وجه ای وایبریټینګ سورس ای وجه پروډوس کیږي. نو पहिला موږ سټډي کوو پروډکشن اف ساوند. Sound can be produced by a vibrating body. Sound چې دا अब उसको produce کوي vibrating body. Sound can be produced by a vibrating body. Sound چې دا د vibrating body پیدا کوي. vibrating body کې उसका humans ادوي د humans څه دي ووکل کارڈز دی شدی یا ساؤنड باکس تا انسان کی چې د کوم لګیدل په غوړې کې اغه نه لیوا کبه لیبارټری دی پرای دی بیاغه ټیونینګ فارک تا شدا ټیونینګ فارک ګیټار شوال دای ها پیدا کوي خبرونه پوښلو دا ټول هغه سورسز مو ته ولیکل چې ساوند پروډوس کوي جست ډیر دی خو موږ دغه درې ونه ولیکل. نو ساوند چې دا چې کومه وه باډي وایبریشن کوي دا به ساوند څه کوي پیدا کوي به. اوس دینه بعد ا ساوند پروپیګیشن دا څه دا پروپیګیشن. प्रोपेगेशन बेसिकली ट्रांसमिशन थी तो से बुक के दी ट्रांसमिशन वर्ड इस्तेमाल करा. प्रोपेगेशन तश्ती है प्रोपेगेशन यही दे साउंड एवजन बल जो ततलन एवजो तबल जो एवजन बल जो ट्रांसफर केदन न मुडा बसवली को साउंड कैन बी प्रोपेगेट थ्रू मीडियम. साउंड कैन बी प्रोपेगेट थ्रू मीडियम. साउंड چې دا د میډیم په ذریعہ سره موږ څه کوای شو پروپیګیټ کوای شو. میډیم څه شدا هر هغه شای چې هغه انرژي په ټرانسفر کونه کې هیلپ کوي او میډیم بیسیکلی موږ سره اویلیبل سو دي. میډیم موږ سره درې اویلیبل دي سالډ دا لیکوډ دا اور هغه نه علاوه ګیس دا درې میډیم دي سالډ لیکوډ اینڈ ګیس. سالڈ چې دا هغه کې ساوند فاسټست تا څه دا فاسټست ویلې فاسټست تا لکه چې هغه کې پارټیکل جوبل سره څه وي کلوزلی پیکډ وي کلوزلی نږدې فاسټست. لیکوډ چې دا هغه کې ساوند فاست تا څه دا فاست تا اور په ګیس کې څه دا سلو دا ټولو کې سلو دا. په ګیس کې په زیرو ټمپریچر باندې 331 میټر پر سیکنډ دا سپیډ اف ساوند دا وسمره ټمپریچر باندې at 0 ډیګری سنټیګریډ باندې تشي باندې 0 ډیګری سنټیګریډ باندې خبرونه زون په وې. اوس موږ بیسیکلی یو ته ایکسپریمنٹ کوو سیمپل باندې هغه کې سټڈی کوو چې یاره ساوند یو ځنه بل ځو د سرنګ ټرانسفر کیږي او ډیټیکټر خپه کیږي. موږ یو ټیونینګ فارک روغلو ټول نوال ट्यूनिंग फार्क دا ट्यूनिंग फार्क था. ट्यूनिंग फार्क तश्ती है ट्यूनिंग फार्क दस यो डिवाइस था चागा पो लेब के दे साउंड प्रोड्यूस करने दे पर इस्तेमाल लीजिए. ट्यूनिंग फार्क क्या है एक इंस्ट्रूमेंट है जिसके जरिए हम लेबोरेटरीज में क्या करते हैं साउंड प्रोड्यूस करते हैं. ट्यूनिंग फार्क ते जरो साल दिसरा वड़ी का अंदर से यो दासे पीस में लवीजी इति रबर पैड सही रबर पैड इति पर ही ट्यूनिंग फार्क चदा तब दिसरा ओ है आगे ना बता ट्यूनिंग फार्क का वाइब्रेशन स्टार्ट की वाइब्रेशन स्टार्ट की ट्यूनिंग फार्क तशा प्रोड्यूस की साउंड. उस दा साउंड चदा दा बेसिकली सी चे तके दा पो एयर की सी चा की सी एयर इनिशियली चिकला द वाइब्रेशन नवी कड़ा द एयर मॉलिक्यूल बिल्कुल दा सी रिलैक्स पोजीशन की वी खपल ओरिजिनल पोजीशन में दी हो चिकला द साउंड दा ट्यूनिंग फार्क दा वाइब्रेशन स्टार्ट की
وایبریشن دا هو چون کې لنګیچودنل ویو دو ادا چې د پرنګ کله دالی سي د پارټیکلز وای دا پارټیکل د نو سره د سو کی نږدې کی به چې ته کې پارټیکل خپل کې سره نږدې شي اته څه یي اته کمپریشن یي څه یي کمپریشن به چې دا پرنګ بیا واپس پهله خدای لرغنو کمپریس کړ چې دوری سي بیا دا ریلیکس شي نو زنه زینو کې پارټیکل دا خو مسلسل کمپریشن تر ریفریکشن وی زنه زینو کې پارټیکل خپل کې سره کلوز شي ډینسټي هاي شي پریشر هاي شي هغه له کو ټلو ته کمپریشن یي او چې کومو کې پارټیکل یو بل نه لري وي ته سي ریفریکشن یي چې لو ډینسټي د شي لو ډینسټي او د ساوند ویو چې دو دا کې بیسیکلی مسلسل کمپریشن اور مسلسل تشوی ریفریکشن وی دنه دا سیوا ویو جوړ شي دا اوس دا ساوند چې دا بتور وي تشي په ذریعہ سره ا ډیټیکټر په ذریعہ سره تشي دی پر ډیټیکشن د دې پر موږ ډیټیکټر استعمالو او ډیټیکټر باندې چې کوم پروسس کیږي اته ډیټیکشن یې صحیح دی ډیټیکشن detection تشتی ہے the process in which we detect sound دیکھیں مجھ سے کہو detect sound detect کہو اور sound دے پر دوا detector ہے سے ملیڈی یو نیچرل دا نیچرل detector آغا human ear دا دے انسان والا چکم غیش دا اور دویام دا آرٹیفیشل ڈیٹیکٹر آغا دا ایئر فونز دی ہیڈ فون صحیح ہیڈ فون میں دولی کا دا غدی بیسیکلی دا کونا خلق استعمالی غیش کے لگا ولی اوس دیزنا چکلا ساؤنڈ لوڈ شیپ ایئر کے دا ایموجا ایئر دا تشدا ایئر تشدا دا نیچرل ډیټیکټر دا څه دا نیچرل ډیټیکټر ایر چې دا د ساوند پر نیچرل ډیټیکټر دا اور دا سے دا ایر چې کومه بری حصہ دا حصہ چې دا دیتا پینا یا ایسی پینا او دا کومه کې چې نه ساوند سی دیتی ایر کینال دا میډل ایر دا اوټر ایر دا میډل ایر دا او دال لګي بیسیکلی لګیدلې ایر ډرم ته لګیدلې ایر ډرم دا انر ایر دا چونکه ساوند ویو پریشر ویوز دی دا چې کله ایموډا غیش ترنه نه وزي دا د ایر ډرم څخه کوي وایبریټ کوي چې ایر ډرم وایبریټ کی دال لګي بیسیکلی لیکوډ دی چې لیکوډ هغه نه مدا کوکلیا وی دا چې کله وایبریټ شي دا د لیکوډ ته انرژي ټرانسفر کی پسې کوکلیا ته لوړ شي هغه بیسیکلی دلته کې الکتریکل سے نه ساوند ولا چې کومه انرژي دو اده اډیټری نرو په ذریعہ سره چا په ذریعہ سره اډیټری نرو اډیټری نرو په ذریعہ سره چاته ویرډي برین ته ویرډي بیا برین چې دا دا ساوند پیژني چې دا میل دا ساوند فیمیل دا او دا ساوند لیټ سپوز ایج والا کاسا دا چلډرن والا دا او دی کې متویلی سدي آئیډینټیفیکیشن بیسیکلی به سوک کوي برین کوي نو دا مکمل ساوند میکانیزم د چاغي کې پروډکشن وشو پروپیګیشن وشو بل څه پکې وشو ډیټیکشن پروډکشن وایبریټینګ سورس په ذریعہ سره دا پروپیګیشن میډیم په ذریعہ سره دا اور ډیټیکشن چې دا د ډیټیکټر په ذریعہ سره دا کې نیچرل خدي او پسې آرټیفیشل خدي